دەمینیتەوە لەمەودوا چون ئێمە هەوڵ دەین حکوومەتێکی هاوبەش، حکوومەتێکی کە تەوازنی تێدابی دروست بکرێتن و دەریش کەوت بۆ هەموو لایەک کە ڕۆڵی کورد ڕۆڵێکی سەرەکیە و جێگەی شانازیە بۆ هەموو کوردێک کە کورد بتوانی ئەم ڕۆڵە ببینیتن. خەڵکێک پێی وابوو کە یا ئێمە مهتەم نین بە وەزعی عێراق و یاخود هەندێک کەس پێیان وابوو سەنگی کورد زۆر کەم بووە و کورد هیچ پێ ناکرێ. هەموو ئەم قسەڵانە، ئەو قسە قسەلوکانە پوچەڵ کرانەوە و من پێم وایە ئیمڕۆ سەنگی کورد نەوەکو لە عێراق، لە سەرتاسەری جیهان چوو ئاستێکی تر و ئەمە جێگەی شانازییە بۆ هەموومان. تر ئەمە بوو نەتیجەی ئەو موبادەرەیە، توانین بڵێین زۆر زوو سەرکەوتووە و کۆمەڵێک تەلەفۆناتم بۆ هاتووە لە سەرۆک ئوباماوە و لە هەموو دنیا هەموو پیرۆزبایان کردووە لەوە. لە ناو خەڵکی عێراقیش من پێم وایە یانی ئێمە زۆر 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 لەو پڕوپاگاندانەی کە دژی کورد دەکران پوچەڵ کرانەوە و ئیتر ئیشاڵڵا و پشت بە خوای گەورە ڕۆژ بە ڕۆژ میللەتی کورد بەختەوەرتر و پێشکەوتووتر و خوشحاڵتر ئەبیت. ئەگەر پرسیارتان هەیە فەرموو لە خزمەتتانم. ئیسماعیل تەلەفزیۆنی قەڵات. سەبارەت بە ئەوەی کە ڕاستە کورد توانی هێزەکانی عێراقی کۆبکاتەوە و دەستپێشخەرێکی دەستپێشخەری بەڕێزتان بوو لە جیهانیش دەنگی داوە بە هەوڵ و توانای بەڕێزتان و گەیشتە ئەو سەرکەوتنەی کە بینیمان دوێنێ، بەڵام زەمان چییە بەیانی خاڵەکانی کورد جێبەجێ دەبن؟ کە خەبەر هەیە ئێستا مالیکی هیچ نووسراوێکی وای نەداوە کەوا وەکو دوکۆمێنتێک لە بەردەست کوردا بێت کەوا بتوانێت لە ئایندە خاڵەکانی کورد جێبەجێ بکات کە لە کارنامەی باڵی هاوپەیمانی کوردستان و لیستەکانی دیکە هاتووە. لەگەڵ ئەوەش کەوا دەبینین کە با بڵێن هاوپەیمانی کوردستان و جەنابتان ڕاتان لەسەر ئەوەی دا کەوا بەڕێزیان بۆ سەرۆکی وەزیران کەوا هەڵبژێردرا. پرسیاری دووەمیشم ئەوەیە. پرسیاری دووەم پرسیاری دووەم تکرار کە. پرسیاری دووەم یەکەم. نا نەی دووە تۆ گوتت. هەر یەک پرسیار بوو. هەر یەک. یەک پرسیار بوو. ئەوەی ڕئیس وزەرا گوتت چی؟ ئا ئەوە بوو وتمە ڕاستە یانی با بڵێن لێرە کە ئەنگۆ با بڵێن بەڕێزتان دەستنیشانی وەتان کرد کەوا سەرۆک ئێستا با بڵێن مالکی ببێتە سەرۆکی وەزیرانی من دەستنیشانم نەکردووە ئەزانی ئێمە وەکو وەکو کورد وەکو کورد وەکو کورد بڕیارتان لەسەر ئێمە مرەشەحی ئێمە بوو سەرۆک کۆمار. تەحالوفی وەتەنی دەستنیشانی مرەشەحی خۆیان دەکەن بۆ ڕئیس وزەرا، عێراقیەش بوو سەرۆکی پەرلەمان. مەبەستم ئەوەیە باشە یانی زەمان چیە لۆ ئەوەی کە دواتر ئەوان اتفاق بکەن لەسەر ئەو خاڵانەی کە لە کارنامەی لە کارنامەی حکومەتی با بڵێن لە کارنامەی جەنابتان داهاتووە کە لیستی هاوپەیمانی بۆ جێبەجێکردنی داواکارەکانیان. وە پرسیاری دووەمیشم ئەوەیە هەڵوێستی جەنابتان بەرامبەر فشارەکانی وڵاتی ئەمریکا سەبارەت بەوەی کەوا داوای کرد کەوا بەشێک لە مافەکانی خۆتان تەنازول بکەن لۆی بتوان حکومەتی عێراق لە ئایندە پێک بێت. سوپاس. بەڵێ کاکە لە بەینی ئەحزاب و هێزە سیاسیەکان و ئەوانە پەیمان هەیە، وەسیقە هەیە، معاهدە هەیە، ئیمزا دەکرێ، باس دەکرێ و ڕۆژ بۆ ڕۆژ ئێمە هەوڵی ئەوە دەین کە هەموو خەڵک تێبگە ئێمە لیستێکی سیاسی نین. ڕاستە مەجموعە ئەحزابن پێکەوە لە کوردستان، بەڵام لیستی ئێمە تەمسیلی نەتەوەی دوهەمەکە لە عێراق. ئەبی ئەم ئەبی جیا بکرێتەوە. ڕاستە ئێمە داخلی هەڵبژاردن بووین ئەوەندە کورسیەمان هەیە، بەڵام سەنگی کورد بەوە نیە چەند کورسیت هەیە، سەنگی کورد لەوەدا تو نەتەوەی دوهەمی حەزێکی بۆ 10 کورسیت هەبی. لەبەرئەوە ئەبی وا تەعام معامەلە لەگەڵ کورد بکرێ. ئەمە یەک. دوهەم پێش ئەوەی حکومەت تەشکیل ببی هەموو ئەمانە ئەبی تەوسیق بکرێن و ئیمزا بکرێن. تەبی لە بەینی ئەحزاب و هێزە سیاسیەکانیش ئەوەیە معادات هەیە و ئیمزا دەکرێ. ئەگەر لایەنێک التزامی نەکرد بە ئیمزای خۆی مەعنا ئەوەیە موشکیلەی گەورە ڕوو ئەدا. بار ناکەم ئیمڕۆ لە عێراق کەس حازر بی دوای ئەو هەموو قەیرانانەی کە تێپەڕین کەس لەو مەوقعەدا نیە بتوانی موشکیلەی وا بو کەسی تر دروست بکا و ئەبی بە سیقەشەوە دروست بکا. گەر هەمووی هەر گومان بی و هەمووی هەر تەشکیک بی هیچی شێک ناڕوا. و ئەبی موتابەعەکی جدی بکرێ لەلایەن برادەرانی خۆمانەوە، پەرلەمان ئەبی ڕۆڵی خۆی ببینی زۆر بە چاکی، ئەبی مەجلسی وزەرا ڕۆڵی خۆی ببینی زۆر زۆر بە چاکی، بۆ ئەوەی هەر کارێکی چەوت بینرا ئەبی ڕاستی بکەنەوە، ئەبی مەجال نەدەن. ئەمە بە نیسبەت فشاری ئەمریکا، ڕاستە فشار هەبوو، فشارێکی زۆریش هەبوو لە ئەمریکا و لە زۆر وڵاتی تریش و. ئێمە خۆڕاگرییەکی زۆرمان کرد بەرامبەر بەو فشارانە. حەقیقەت مەبەستیش لێرەدا بەرگری بوو لە مافی کورد، لە ئیستیحقاقی کورد. مەسەلە مەسەلەیەکی شەخسی نەبوو. چونکە هەوڵێکی وا هەبوو کە وا پیشان بدرێ کورد شایەنی ئەوە نییە سەرۆک کۆماری هەبی. ئینجا بۆ هەر کوردێک بی. وابی کورد بگەڕێتەوە بۆ هاوڵاتی دەرەجە دوو، بچیتەوە بۆ خانەیەکی تر پاشەکشەی پێ بکرێ. تەبیعا ئەمە ناخۆشە. ئەگەر زۆر بە شێوەیەکی تەبیعی ئەم مەسەلەیە باس کرابا، مەسەلەن هاتبانە وتیان با ئێوە 4 ساڵ بۆ ئێوە بۆ 4 ساڵیش با فرسەتی ئێمە بی، زۆر تەبیعی دەبوو. خۆ ئێمە نابێن ئەمە بی حەکر بی تەنها هەر بۆ کورد بی. ئێمە جاری یەکەم مەبەستمان ئەوە بوو ئێمە ئەو حاجزە، ئەو دیوارە نەفسیە بشکێنین کە کورد نابی هەر بویاخچی بی و کورد هەر لەگەڵ هەموو ڕێزم من زۆر ئەوەم پێ بە شەڕەفترە لە هەندێ وەزیفەی تر یەکێک بویاخچی بی، بەڵام ئەوان وا تەماشا ئەکەن کە کورد ئیلا ئەبی ژێر دەست بی، نابی هیچ وەزیفەیەکی وا ببینی کە هینێکی تێدا بی، یعنی وەکو کەرامەتێکی تێدا بی، سەربەرزیەکی تێدا بی. بۆ ئێمە دیفاعمان کرد و الحمدلله سەرکەوتین. ئەگینا فشارەکە یەکجار زۆر بوو، باوەڕ بکە بە حەیاتمدا ڕەنگە تووشی شەڕی وا سەخت نەبوو. نەبیل مەجید لە کەناڵی ئاسمانی زاگرۆس. جەنابی سەرۆک، شانازی دەکەین بەو دەستپێشخەریە لە سەرەتادا، بەڕاستی بۆ هەموو کورد ئەمە جێگەی خۆشحاڵی بوو. من یەک پرسیارم هەیە سەبارەت بەو ئەنجومەنە سیاسیە، گەر ڕوونکردنەوەیەک هەبێ، بۆ نمونە لە ڕووی دەستوریەوە چۆن مامەڵەی لەگەڵ دەکرێت و ئایا کورد لە نێو ئەو ئەنجومەنەدا پۆستی چییە، چۆن مامەڵە لەگەڵ ئەو ئەنجومەنە دەکات کە قرار وایە لە دوای ئەو سێ پۆستە سیادیەدا دروست بکرێت؟ خۆی هەموو باسی ئەوەکەن کە بی شەراکەتێکی فعلی هەبی لە حکوم. طبعا ئەم دەستگایە یا بڵێن ئەم هەیئەتە یا ئەم مەجلسە ئەو شوێنەیە کە ئەو شەراکەتە خۆی لەوێدا ببینیتەوە. طبعا کورد ڕۆڵێکی سەرەکی دەبینی لەوێ و هەموو لایەنەکان لەوێ بەشدار دەبن. مەسائل استراتیژی لەوێ باسی لێ دەکرێت. ئەو بڕیارانەی کە 100% ئیجماعی لەسەرە ئەبنە ئیلزامی بوو دەستگاکانی حکوومەتی عێراق. ئەوانەی 80% لە 80% دەنگی پێ دەدرێ ئیلزامیە بە مەرجێک ئەو جهەتەی مەعنی ڕازی بی. مەسەن سبەینێ بڕیارێک دەدرێت دەربارەی دەستگای قەزایی، ئەگەر 80%ی دەنگی بودرابی ئەبی دەستگای قەزایی ڕازی بی بەوەی ببی بە ئیلزامی، بەڵام ئەگەر 100% بی ئەبی ئیلزامی بیتن. طبعا ئەمە بۆ ئەوەی حقیقت شەراکەتی فعلی لەوێدا خۆی ببینیتەوە و بە قانون دەرەچی. لە پەرلەمان قانونی بوو تەشریع دەکرێ و ئەبی بە قانون و بەپێ ئەو قانونەی تر دەست بە کاری خۆی دەکات. جناب سەرۆکی بخێر هاتین. سلام. پرسیارێکی الحکومەتە داهاتی دا کوردە ئەسیڤدار ئەحمەد ئاژانس ئاکا نیوز دەنگ و باسن. پرسیارێکی پشکا کوردا دێ چ بدەت حکومەتە داهاتی دا، یعنی وەزارەت و وەزارەتا سیادی ئەول دەمەکیش دەستی کوردا چ وەکو وەزیرە دەرڤە کوردا دێ چ وەزارەتا سیادی هەبێت و ئەو وەزارەتێن دەست کوردا بە کو جنابێ هەوە ڕژ سەر دەست ببینن دێ چ وەزارەتێک بێت؟ پرسیارە دوێ دهی لیستا العراقیە دەنگ بۆ تاڵەبانی نەدا ببێتە سەرۆک کومار. ئایا وەختی هاشمی بێتە هەلبژارتن بۆ جێگیرێ سەرۆک کوماری کوردێ دەنگی دن بۆی؟ و پرسیارە سیێ دەربارەی مەسیحیانە. دەربارەی مەسیحیان جەنابێتە گوت هەرێمە کوردستان ئامادەیە هەم بێزەوان بکەت. دەمێکی وانە تەڵەبێت زانکوێت هەین و پۆستێت وەزیفیەت هەین، وەختی بەگەڕن کوردستانێ هێندێشن بۆ وانە وانژک جێبەجێ بکەن. زۆر سپاس. نسبت وەزارەت حقیقت ئەمڕۆ نین وەکو مەکیدی بەرنامە خۆ ئەم تنێ بڕیاری نادەین، دی بانگی هەمە حزبێت بەشدار کەین حکومەتی داد پەرلەمان دا و ئەو وەفدامە کوردستانی پەرلەمانی مە یعنی کوبوونەوە سێتەکردن و مشورەت دێتەکردن دی پاشی بڕیارێ دەدان. جارێ هێشتا زووە بووێ ما ئەو قرار نەدا، بەس ئەم مشورەت بێ هاو پەیمانێت خو بێ برادەرێت خو چه هاو پەیمان بن حکومەت داد پەرلەمان چه معارضە بن ئەم دی مشورەتی پێکەین پاشی دێوێ قرارێ دەین کام کی پوستا وەرگرین و چەوە تەوزیع کەین. ما دوێ ئەم سەهمە برادەرێت خو تەوزیع کەین حقیقت. ئەوە یەک. دووهەم قانون نها رئیس جمهور حقی های اختیار نایبت خوب که. İhtimal zêdetir dunayî ba. Bi daxewe rast e, dûnê qayma lîsta Iraqîye ew riftareka ne ya mesûlane bi heqîqet we bi tesewira min wa zerer kir di wê de. Ema ya Kurdê dengê den eger mireşehê we bûya ne heqet ew bû ew parlamenterê di ma metrûk e. Ew dê ew dê qirara xwe de. We barnokê min jî deng dan bî. Nizanim ez bêjim her reîs cumhurê tê şert niye deng dan bî. Wija ez nizanim ku dê tebî dê mişûre dê yên ka kî dê.